جو رهي سمان، دک ۾ سک ۾ جو رهي سمان، گهر ڪي نه ٻيو ڪجهه فقط نام دان، گهر ڪي نه ٻيو ڪجهه فقط نام دان. صحت ۾ يا ٿئي بيمار، صحت ۾ يا ٿئي بيمار، دل جي اندر هڪ ئي پڪار، دل جي اندر هڪ ئي پڪار. هيئن به سڄڻ واھ واھ، هونء به سڄڻ واھ واھ، هيئن به سڄڻ واھ واھ، هونء به سڄڻ واھ واھ، او هيئن به سڄڻ واھ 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 واھ، هونء به سڄڻ واھ واھ، هيئن به سڄڻ واھ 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 واھ، هونء به سڄڻ واھ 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 واھ، هيئن به سڄڻ واھ واھ، هونء به سڄڻ واھ واھ، هيئن به سڄڻ واھ واھ، هونء به سڄڻ واھ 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 واھ. هيء به سڄڻ واھ واھ، هوء به سڄڻ واھ واھ، هيء به سڄڻ واھ واھ، هوء به سڄڻ واھ واھ، هيء به سڄڻ واھ واھ، هوء به سڄڻ. دادا پياري دادا، دادا پياري دادا. توهان کي چئڻو آهي سڀني کي. دادا پياري دادا، دادا پياري دادا. دادا پياري دادا، دادا پياري دادا. تمهين پيار ڪهون يا ميري پراڻ ڪهون، تمهين پيار ڪهون يا ميري پراڻ ڪهون. دادا شيام، پيارا ڀائرو ۽ ڀينرون اسان کي خبر ڪانهي ته هڪ هڪ گهڙيء جو ڪهڙو ملهه آهي. هڪ هڪ گهڙي انمول آهي. توهين سون خريد ڪري سگهو ٿا، هيرا، جواهر اهي سڀ خريد ڪري سگهو ٿا، پر توهين هڪ گهڙي، هڪ مومينٽ به نٿا خريد ڪري سگهو. راند ويٺا ڪيون، مانڪ ديهي کي ويٺا خرچون، ڪام ترشنا جي پٺيان، ڪيترا ڪام جي پٺيان، ڪروڌ جي پٺيان. ڏسو اسان مان ڪيترن کي ڪيترو ڪروڌ آهي. ٽپ ٽپ تي ڪير ڪو چئي يا نه چئي ڪروڌ اچي ٿو وڃي. ڪام، ڪروڌ، لوڀ، اسان جو لوڀ ته ڪڏهن بند ئي نٿو ٿئي، ڪڏهن کٽي ئي نٿو. چيل آهي پرٿويء تي ايترو آهي جو انسان کي ڪن راضي ڪري سگهي. پر ايترو ڪونهي جو انسان جي لوڀ کي پورو ڪري سگهي. جنهن کي ڪروڙ آهن ان کي ارب کپن، جنهن کي ارب آهن ان کي اڃا وڌيڪ کپي. پهريون ئي پهريون ڪم جو اسان کي ڪرڻو آهي اهو آهي اسان کي پرڀوء سان ناتو جوڙڻ. اڄ صبح جو اسين ڪي ڄڻا باغ ۾ اسان پئي پنڌ ڪيو ۽ اسان سڀني اڄ ڪهڙي تڪ کنئي، دين بنڌو ديناناٿ ميري ڏوري تيري هاٿ، دين بنڌو ديناناٿ ميري ڏوري تيري هاٿ. هيئن به سڄڻ واهه واهه، هونء به سڄڻ واهه واهه، جيڪي تون ڪرين ٿو واهه واهه، واهه واهه، واهه واهه. پرڀو ترڪال درشٽي آهي. پرڀوء کي اسان جو پاسٽ خبر آهي. پرڀوء کي اسان جو فيوچر خبر آهي ۽ پرڀو اسان لاء اهو ئي ڪندو جو اسان جي ڀلي واسطي هوندو. ۽ ٽين تياري جيڪا اسان کي ڪرڻي آهي ته اسين هن پرٿويء تي آيا آهيون هن پرٿويء کي سورڳ بڻائڻ واسطي. هڪ هڪ گهر کي سورڳ بڻجڻو آهي. بيراڳڙهه کي پيار جو نگر بڻايو، ديا جو نگر بڻايو، شيوا جو نگر بڻايو، هڪ هڪ جي سيوا ڪيو، هڪ هڪ جي آسيس پايو ۽ پنهنجو مانڪ جنم سڦل ڪيو. دادا شيام.